تاریخ ءَ وتی شاعری ءَ کہ استیں ہمگرنچ کنے، مطلب شاعر سرا ایر کنے، تاریخ ہر وقت ترا کہ استیں گوستگیں چیزاں گوشی۔ بلے شاعری ءِ ڈبہ اے کہ شاعری دوئیں چیزاں ہم کہ استیں ظاہر کن۔ شاعری تاریخ ءَ ہم گوشی، پریڈکٹ ہم کن، کہ استیں پیشن گوئی ہم کن کہ آؤکیں وقت ءَ۔ مطلب اس کہ شاعری ءِ دو بند ءِ تہا ہم کہ استیں آ وتی ہما قصہ ءَ ظاہر کن کہ چی بوتا، چی گوستا۔ بلے ما بلوچی مطلب شاعری ءِ جندے کہ استیں وہ شاعری ءَ چی اثر دور داتا گوستگیں زمانگ ءَ، ہندی زمانگ ءَ، بلوچ شاعری ءِ تہا، عربانی شاعری ءِ تہا، پرشین کہ است شاعری ءِ تہا، گڑا ما اودا گندیں کہ اودا شاعر ءِ کردارے است، اودا مردمانی سکین دیگ ءِ گپ بوت، مردماناں پاد کنگ ءِ گپ بوت، آہاناں جز ءِ دئیگ ءِ گپ بوت۔ ایتھنز ءُ مگارہ ءِ میان ءَ یک جنگے، یک زمانگے بوتگ، جزیرہ ءِ سرا کہ استیں اڈ بوتگ۔ آہانی مزنیں وہدے ءَ کہ استیں اے ٹکر اش کس چلتا، یکے دومی ءِ میان ءَ کہ آ گوشتہ اے جزیرہ مئیگ ایں، ہمے اشکناں۔ بلے ہر وہدا کہ استیں مگارہ ءِ مردماں بیچارہ کہ استیں شکست وارتا۔ اے اشانی واسطہ آخرا گڑا ہمے نوجوان کہ استیں بیتگاں، آہاں وتی ہما ہتھیار دور داتگ انت کہ مئے گوما نہ بیت۔ یک مردے بوتگ کہ استیں آ قانون زانتیں مردمے بوتگ، قانون ءَ چیز ساری بوتگ، بلے شاعرے ہم بوتگ۔ ایشی ءَ اے مردم ءِ سرا گپ، آئی ءَ گپی گپ است، تو چکتا کہ گنوک، اے مرد ءِ نام تھا سولن۔ ایشی ءَ کتا تا گنوک، شاعرے و بوتا، اے شتا چوک وتی درتگیں کچانی گوما کہ استیں، چوک ءِ سرا اوشتاتگ۔ ظاہر ہے مردم توجہ مرکز کی سلامتی مردم کچ درتگا سال بوتا، نے دوشی ہبرا بوتا رہا۔ لیکن تربت اکثر ہمیں وڑا مرچی واسطہ تو دیستگے چوک ءِ سرا یک مردے ہمے تقریر کو۔ انچیں تقریر فلاسفانہ وڑا، مطلب بالکل گنوک ہے، بلے انچیں انچیں گپ کہ استیں، چا مردم مزگا کہ استیں لگے۔ گڑا سولن کہ استیں، کہ وتی شعر کہ استیں وان۔ آ شعر شالا من کہ استیں، ادا مگارا کہ استیں، ما ودی ما پیدا کرتے۔ ما کہ استیں، یونان کہ استیں، علم و زانت کہ استیں، بنجاہیں، ما کہ استیں، ہما کو دگہ شہرے ءَ، جنگلے ءَ، گیابانے ءَ پیداک بوت نا، شرتر ءَ منی واسطہ کہ منا کم از کم باندا روچ ءَ یکے شگانے نظر کہ تئی قوم، تئی راج ءِ مردم کہ استیں، یورا کہ استیں، لگوریں مردم، آ کہ استیں، کسوکیں مردم۔ او وانی متواتر لہتے روچ ہفتگی ءَ شعر وانی۔ آئی شعر کہ استیں وتی چاگرد ءِ نوجوانی سرا انچو اثر کناں کہ پدا پاد کائیں کہ استیں رواں کہ استیں ایتھنز ءِ گوما کہ استیں جنگ کناں، و بالکل کٹاں پدا شعر۔ مطلب اسی کہ یک شعر ءِ اثرے کہ آئی کجام وڑا کجام زبان ءَ جب وتی میسج ءَ را کہ استیں آہانی گوما سر کنائیں تو رسیں۔ دومی مئے کرا مطلب شاعری ءِ جند ءَ اگاں ما اے سرپد بیں کہ شاعری ءِ جند چی، شاعری یکے و مطلب اے و سمپلیں گپے کہ خیالانی درشانی ءِ مہلوک ءِ گوما تئی یک ڈائیلاگ ءِ کمیونیکیشن ءِ یا جوڑ بوگ ءِ کہ استیں یک ذریعہ ءِ کہ تو مردمانی گوما جوڑ بئے، وتی معاشرہ ءِ، وتی چاگرد ءِ، وتی اندری درد ءَ دگہ مردمانی گوما بیان کنئے و گوشئے۔ بلے ایشی چہ بزتر مستریں چیزے ہم کہ استیں شاعری ءِ ڈبہ ءَ و اے ذمہ داری ءَ ہست کہ آ، چو کہ من گوشت کہ تاریخ ترا گوستگیں زمانگ ءَ پیش داری، آدینک ءَ پیش داری، شاعری ءِ کمال اش انت کہ ترا آؤکیں وہد ءَ کہ استیں ہم زمانگ ءَ کہ استیں پیش داشت کت، آئی ءَ آدینک ءَ بچار۔ تو ایشی ءِ ارزشت و ایشی ءِ اہمیت مئے کرا آ وڑا دنیگت ءَ ما سرپد بیں کہ شاعری ءِ آ وڑا کہ ارزشت، تو شاعری ءِ کہ استیں نام ءَ گرئے مردمانی کنسپٹ ءَ خیال ءَ اے کہتے کہ شاعر گنوک باں، شاعر دیوانہ باں، آ کہ استیں وتی ذاتی زندگی ءَ، نجی زندگی ءَ چہ، نجی زندگی ءَ چہ بالکل فارغیں مردم باں، نشئی باں، ہمے خیال کیت مردم ذہن ءَ۔ پرچہ مئے کرا باز انچیں شاعر بوتگ کہ آہانی فالوورز انچو جوڑ بوتگ کہ مردم کہ استیں وتا گنوک کتا، مردم جونی علی ءِ وڑا بوتگ، میراجی ءِ وڑا بوتگ۔ بلوچ شاعر میں باز بوتگ کہ آ ساگر صدیقی ءِ وڑا، آ بازیں مردم کہ استیں وتا ہما وڑا بوتگ۔ بلے دگہ دری ملکانی توکا کہ استیں اودا شاعر ءِ وتی مزنیں ارزشتے و اہمیتے ءَ۔ دگہ مثالے من شما دیاں کہ استیں عکاظ ءِ میدان کہ استیں، آ کہ استیں، خانہ کعبہ ءِ کشا میدان یک جاگہے، اے کہ استیں جوڑ کت، مارکیٹ بوتا، اے بوتا سوق العکاظ۔ اے 501 ہجری ءَ کہ استیں جوڑ بوتا، ہمے مارکیٹ، ہمے جاگہ، آئی اے جاگہ ءِ خاصیت اے بوتا کہ ادا سال یک میلہ، یک میلہ کہ استیں جوڑ بوتا، نہ بوتا، آئی توکا ادا اے میلہ بوتا، 20 روچے میلہ بوتا، ایک تجارت بوتا۔ آئی توکا کہ استیں شاعری بارہ گپ بوتا، آئی توکا سیاست بوتا، صرف نحو سرا گپ بوتا، بازیں مطلب چیزاں سرا گپ بوتا۔ بلے چونکہ منی سبجیکٹ جیسے شاعری مگر جنگا، آئی یک سیگمنٹ مان بوتا، یک پروگرام مان بوتا، آئی توکا کہ اودا شعر وانگ بوتا۔ شعر وانگ بوتا، اودا کہ استیں یک شاعری بوتا، عربانی کرا نابغہ زبیانی کہ استیں باز مزن نام شاعری بوتا، تو آئی یک پاگواجی بوتا، مشاعرہ پاگواجی بوتا، گڑا سال سرا 20 روچ کہ میلہ لگتا، لہتے روچ کہ شاعر رستا، تو ادا شاعراں شعر ونتا۔ شاعراں شعر ونتا، آ زمانگا مطلب عربانی کرا شاعری بوتا کہ گیشتر آہاں وتی ٹرائب، آہاں وتی قبیلہ، وتی عکس، وتی کہ استیں کلوگرے ہما کہ چیز بوتگ، آنا ساڑاتا، یک میتگ ساڑاتا، یک سردار، ہما کہ سروک بوتا، آ ساڑاتا، یک قبائلی سروکی بوتا، شریں اشتری بوتا، آئی شرپا، آئی زیبائی شعرے نبشتہ بوتا، آئی گامگیجانی، آئی رواجانی، آئی خوبصورتی سرا شعر نبشتہ بوتا۔ عشق و محبت سرا ہم کہ استیں شعر بوتگا، راجمانی زند سرا ہم شعر بوتگا۔ گڑا گڈسرا کہ استیں ہما جج کہ بوتا، پاگواجہ بوتا، آئی ءَ کہ استیں فیصلہ داتا کہ اے سالا فلاں فلاں شاعر کہ استیں آہانا باز بوتا و کٹتا۔ تو آہانی شعر ہمینچو شرف دار بوتگا کہ آہانی شعر کہ استیں سہرے آپاں گوں نوشتہ کنگ بوتگا و خانہ کعبہ دیواران دیما درنجگ بوتگ۔ تو ہپتیں شاعر گوشگ بوتگ، سبع معلقات۔ سبع مانا ہپت بنگل عربی ءَ، معلقات گوشن قصیدہ ہا گوشن۔ آ زمانگ قصیدہ بوتا۔ اور پدا تشبیہ بوتا کہ غزل وڑیں آئی سہاری بوتا شاعری ءَ۔ پدا رندا کہ استیں تشبیہ، اودا چہ تران بیت کہ پرشین لٹریچر کرا تشبیہ و آہانی اصلا ما شعر بنداتی کہ بند بوتگا، مئے کرا ما مطلع گوشیں، غزل وڑا بوتگا۔ پدا فارسی ءَ کہ استیں تشبیہ زرتا، باقی چیز دور داتگا، پدا غزل کہ استیں مئے کرا آہان اے یعنی حیثیت بوت کہ آ کہ استیں آہانا شاعرانہ اے چیز آتا۔ پدا مثلاً مدتی پد کہ استیں اے مارکیٹ بھی بند اور اے جاگہ بھی بند بھی، مطلب مختلف حکومت و مختلف بازیں چست و ایر و مزنیں ہسٹری شما بیشتر چمے تو کہانی سفر ہے۔ گڑا اے مارکیٹ ءِ اہمیت پدا کہ استیں 2017 ءَ کہ استیں شاہ فیصل بن عبدالعزیز آل سعود آ گڑا کہ استیں ایشی ءَ آئی ءِ کش مردم آئی ءَ کہ استیں آئی ءَ سکتے کہ ادا مارکیٹ بوتگ، جاگہے بوتگ، باز چیز بوتگ۔ آ پدا کہ استیں ماہرین ءَ لوٹی تو ہما ایگزیکٹ جاگہ ءَ کہ استیں شوہاز کناں، آئی ءَ کہ استیں پدا دوبارہ آئی ءِ مرگ ءَ چہ پد پدا بندگ بیت۔ 2007 ءَ چہ کہ استیں پدا ہما سلسلہ چہ پدا بندات بیت۔ 2019 ءَ کہ کرونا ءَ چہ کمو پیشتر کہ استیں آہاں کہ وتی چے کتگ ءَ ہمے پروگرام ءِ تہا آہاں 30 ءَ چہ برز مختلف پروگرام بوتگ ءَ، بلے 30 ءَ چہ برز مشاعرہ آئی ءِ ہمے پروگرامانی توکا مان بوتگ۔ مطلب ایش کہ آ سوسائٹی ءَ قبول کتگ، شاعری ءِ اہمیت، ارزشت استیں زانتگ کہ مزنیں پروگرامانی تہا 30 مشاعرہ و چیزانا کہ استیں آہانا جاگہ داتا بوتگ۔ ایشی چہ ابید شاعر کہ استیں جندے کہ شاعر سرا مردمانا مطلب دوست بستا یا مردمانا مطلب صفت بوتا شاعر سرا۔ میمون بن قیس نام یک شاعری بھی کہ استیں عرب ہما زمانہ اگرے چمچ کور بھی و آئیے آشا آئیے تخلص۔ گڑا یک جنی آدمے کہ آئیے چک جنک باں، و آہانی نیمگا سانگا کہ استیں مردم نیا۔ اچھا، آشا ءِ پدا یک خوبی یہ بھی کہ ایشیا اگاں مردمے تعریف ءِ چیزے ءَ شعرے لکھتا، ہمینچو نامدار بوتا، سک باز نامدار بوتا، بلے کسے اگاں ہجو بوئی کتا، مطلب پیروڈی اگاں چیزے لکھتی، گڑا آ مردم پدا بازار ءَ اتک نہ کتا۔ آئی شعر مطلب ہمے حد تک بوتا، انچش بوتا۔ تو صفا ءَ مطلب یہ کہ صفا کتا شعر مردم یہ چیزے، گڑا یہ حد تک مردمان دوست داشتا۔ گڑا یہ جنی آدم زالبول کیت ہیں، آشا ءِ کرا، ہمے میمون بن قیس ءِ کرا، کہ منی کسے چکانی سانگ بوگا ہے تو انچیں شعری نوشتہ بکن کہ مردم متوقع۔ گڑا شعرے نبشتہ کنت کہ ہمے جنکوانی پاک دامنی، آہانی ایمانداری، آہانی زیبائی، آہانی شری، آہانی گران مذہبی سرا جوان شعرے نبشتہ کنت۔ گڑا اے شعر باز نامدار بی و بازیں کہ استیں عرب امیر کہ استیں پدا کہ استیں کاہاں ہمے زالکو کرا کہ اے چکانی سانگ لوٹگ ءِ واسطہ آئی کرا کہ استیں کاہاں۔ ورجل کہ استیں یک شاعرے بوتا کہ استیں آئی ءَ یک زمانگے آئی ءِ شاعری کتاب، آئی ءِ شاعری ءَ چہ مردماں حال کشتا کہ آئی ءِ کتاب ایر کنگ بوتا کہ استیں مردم نشتگ ات تو آئی ءِ تہا کسے ہما پیج کہ استیں کشتگ و آئی ءِ بہتر حسابا مردماں گوشتا کہ بھئی اے وڑا گوشتا اے بات اے پیما کہ استیں بات اے پیما بوت۔ اے کہ استیں لہتیں مثالاں کہ استیں ما داتا۔ و کہ آئی ما اسلامک اگاں پوائنٹ آف ویو ءَ چاریں، گڑا ہم کہ استیں حسان بن ثابت نامیں مردمے بوتا، آ کہ استیں پیغمبر صلی اللہ علیہ وسلم ءِ شان ءَ شرف ءَ شعر نوشتہ بوتا، و پیغمبر صلی اللہ علیہ وسلم ءِ دوستریں مردماں چہ یکے بوتا، آئی ءَ کہ استیں دوست داشتا۔ اے لہتے کہ استیں مثال ءَ من داتا شاعری ءِ۔ بلوچی شاعری ءِ نیمگ ءَ کائیں۔ تو بے کرا شاعری بلوچی ءَ کہ ما چاریں مئے پورے لٹریچر، دنیا ءَ ہمینچو کہ استیں مزنیں ادب ءُ لٹریچر ءَ گیشتر کہ استیں اورل ءَ، سینہ در سینہ چہ استیں اتکگ ءَ، ریٹن شکل ءَ رندا چہ پدا اتکگ۔ بلوچی ءِ ہم کہ استیں صورت حال ہمیش انت کہ بلوچی ءَ کہ اگاں تو شاعری ءِ پشت ءِ نیمگ ءَ کہ استیں چک جن ئے، گڑا ترا کہ استیں 14می صدی، 15می صدی یا کہ استیں زیادہ چہ زیادہ 11 صدی، 11می صدی ءَ چہ ترا شعر گندگ ءَ کئیت انت کہ آ مطلب شاعری ءِ دور انت۔ بلے بنداتی سئے باراں کہ غلام فاروق ءَ بہر کتگ انت شاعری کہ استیں آئی ءِ کلاسیکل دور، نیم کلاسیکل دور، جدید شاعری، آ کہ استیں گوشت کہ مطلب شاعری کہ بے کہ وقت سر بوتا، آ 15می کرن ءَ کہ استیں، 15می صدی، 1480 ءَ سر بی، ہمے زمانگ ءَ کہ رند لاشار کہ استیں گوست جنگ کنت، شانی وت وتی مطلب جنگ بی، آ ہم جنگ ءِ پشدر، مطلب شاعری ءَ کہ تو چارے پورا ایں، بلوچی شاعری ءِ زیبائی من سرپد آں ہمیش انت کہ بلوچی شاعری ءَ کہ تو وان ئے، آئی ءِ توکا ترا بلوچی ءِ کہ استیں بلوچ ءِ نیکراہ، مذہب، آئی ءِ نند نیاد، آئی ءِ کور ءُ کنڈگ، آئی ءِ کہ استیں سوشل ویلیوز، آئی ءِ سماجی زند ترا کہ استیں بلوچی شاعری ءِ توکا گندگ ءَ کئیت۔ بالکل چاکر گوہرام ءِ کہ جنگ ءِ شاعر کہ شعر ءَ کہ استیں گوشگ ءَ ایں، او ہم کہ استیں گوہر ءِ ہرانی کہ استیں شعر کہ گوشگ ءَ ایں، اے 1500 بند ءِ شعر ءَ بلوچی ءِ مستریں کہ استیں شعر۔ تو ادا کامل شاعر ءِ حوالہ چہ بچار کہ شاعر ءَ مطلب دوئیں نیمگ، دوئیں فریقاں کہ استیں گوشگ ءَ ایں، مطلب یکے ءَ بالاتر کنگ ءَ، یکے ءَ کمتر کنگ ءَ نہ، بلکہ دوئینانی صفا کنگ ءَ، دوئینانی یک کنگ ءَ، اگاں کہ استیں آناں ایر جنگ ءَ، دوئینانی جنگ ءَ۔ ہاں، البتہ باز جاگہ کلاسیکل شاعری ءِ تہا اے است کہ باز وتی شاعری مردم کہ استیں گیشتر ستا کتگ ءَ، توصیف کتگ ءَ، آہانا چے کتگ۔ بلے تو بلوچی شاعری ءَ وانئے گیشتر کہ استیں انچو ترا سرپد بئے کہ یک، مطلب یک رپورٹنگ بوگ ءَ انت، تو چہ گون ءَ گوں آئی ءِ توکا۔ بلکل ما وا زمانگ ءَ چاکر ءُ گوہرام ءِ دور ءَ ما نہ دیستا، و مئے کرا دگہ نبشتہی صورت ءَ دگہ چشیں چیزے نہ بوتا، مئے کرا شعرانی کہ استیں دروشم ءَ کائیں۔ و اے قصہ ءِ پشدر ءَ شاعر مطلب ہمے حد تک کہ بیان کنگ ءَ کہ مطلب تئی کرا تو چے کہ یک ہسٹری رائٹر، اے کہ استیں یک مطلب آرکیالوجسٹ کہ ہم پورے چیزاں کہ استیں زمانہ دم زانتی، بازیں چیز کہ استیں آ بلوچ ہما کردار سوسائٹی کو آئی ءَ ہم کہ استیں ظاہر کنگ ءَ بیان کنگ ءَ۔ جنگ چی؟ کسانیں معاملہ ہے۔ معاملہ و مزن ہے۔ چاکر ءِ پت بیران بی، میر شیر چاکر ءَ کہ استیں سردار نامینگی بی، بازیں ظاہر ہے آ معاملہ شما ہم سرپد کہ لہتے کہ استیں، آ کہ قبیلہ استاں، چاکر ءَ گیشتر جیڑہ۔ بلے بیا کہ پدا یک واقعہ ہمے زمانگ ءَ بی، گوہر نامیں یک بنی آدمی بی، آ کہ استیں آ خاندانی بنی آدمی۔ آ گوہرام ءِ زمینانی سرا نندوکیں بنی آدمی بی، آئی ءِ کرا گورم، پس، دلوت، مال، سک باز، باز۔ اے ہمے 1480 ءِ کہ استیں زمانگ ءِ قصہ۔ و ما دو دورانی گپ جنیں، کارینا جہانی کہ استیں انور رومان ءِ مثال ءَ، سرشون ءَ دات، آ گوشی کہ اے بلوچی شاعری کہ استیں 11می صدی ءَ کہ استیں ہم پورا ظاہر ہے، سر بوتا۔ بلے آ زمانگ ءِ شاعرانی نام کہ استیں زانگ نہ بنت۔ اے کٹیتا شانی جاری بیت، اے میانا۔ گڑا بیا گوارام ءِ مردم کہ استیں، آئی ءَ سکین دیاں کہ اے جنین آدم ادا نشتہ تئی زمینانی سرا، اے مفتا نشتہ، اے آ زمانگ ءَ مالیات گپتا مردم۔ مالیات ءَ گوشتا گٹل، بلوچ سنگی ہم تو ٹیکس گپتا۔ اے مطلب ہچ نہ دا، ایشی مال جا، چکے بلائیں روگے گوں، گورم گوں، اے مطلب ایشی مردم کاں، ایشی کرا مارا مالیات بدے۔ ایشی کرا ایشی دلوتا نقصان دیا، تاوان۔ اے اودا چی لڈی، آ اودا چی لڈی تو گڑا کہ چاکر بس بیا نندو، اے کہ چاکر چی وا کہ دوارا سر۔ مطلب شاعری، مطلب 1500 بازیں شعر، باز اتنا باز چیزاں۔ بلے اے اصل چیز منی بیان کرا، اے جنگ قصہ بیان کرا، چی نہیں، بلے ایشی توکا ہما چیزاں کہ آ شاعری اے قصہ ہما چیزاں ظاہر کرنا، سماج توکا ہمارا، شاعر توکا ہمارا ظاہر کرنا، ہمارا اصل ظاہر کرنا۔ آ وہ کٹیتا دا یکی دومی روما یک روچے کہ استیں، گوارام ءِ مردم سر گراں کہ ما رویں، مئے واسطہ اے بلاہیں شرکی، مئے زمین سر نندوکیں مردم، مئے ڈگارانی سر نشتہ، اے پدا شتن، مئے کہ ہما کہ بدوائیں دشمن آئی زمینانی سر نشتہ، چہ پدا لڈیں کارے۔ اے ہمیں نیتا رواں اودا، گڑا اے چی نہ گنداں۔ اودا یک روچے، اے کہ سر باں، اودا یک میڑے بوگا بی، مطلب مقابلہ بوگا بی، اپستاچی ہما زمانگا کہ استیں بوگا بی، و سبی ءِ میلہ کہ استیں مرچی کہ بی مئے کرا، اے ہما زمانگا کہ استیں دئینے، ہمیں اپستاچی بوتا، اپستاچی آئی بوتا کہ پسے بندگ بوتا، گراڑے بندگ بوتا، ہر یک کہ استیں، آ کہ استیں، کٹتا، برتا، برتا۔ رامین ولد گوارام و حلب ولد ریان غالباً اے دو ورنا باں، نہ بنتا۔ آ چہ پر گڑا گوارام مردم کٹا ہاں اڑی کنا شہ ندی انتو۔ اے واتر بوگا شاں و زد و ہمیں بھی واپسی پدا کہاں کہ استیں گوار ایرانی جمع کہ چیا دلوتا مالا جنا شپ آوان نقصان۔ نقصان کیا ایشی سی پد کہ استیں 30 سال یک جنگے کہ استیں۔ ایشی توکا مزنیں عالمے، مزنیں دانشورے، مزنیں چیزے کہ استیں۔ ایشی توکا ظاہر بی کہ چہ بلوچ ءَ، ادا بلوچ ءِ غیرت ہم ظاہر بوگا ایں۔ دومی فریق ایں، آ کہ استیں جنگ کنگا ایں، آئی رکھینی خاطر کنگا ایں۔ آ جنی آدم آ وتی کہ استیں زمین سر جاگہ دیے ایں۔ وہ آ ریزسٹ کنگا کہ آئی مال، دولت، آئی کہ استیں، ہرچی کہ استیں، آئی فائدے کہ استیں، برگ۔ بلے شاعری ءِ مطلب ہے تو سماجی حیثیت ءَ ہرچی کہ تو چارے، تو اگر ہمیں ریسرچ ءِ واسطہ روے، بلوچ کی تاریخ ءِ ریسرچ ءَ روے، وہ تو کجا روے، تو روے، تئی سورس کہ استیں بلوچی شاعری ہے۔ تو اگر ہسٹری ءِ شوہاز اگر روے، تئی کہنا مطلب گل خان نصیر کہ استیں اگر کتاب نوشتہ کھاں، تاریخ حوالہ عام لکھی کہ بلوچوں کی کہانی شاعری کی زبانی، یہ کتاب ہے، گل خان نصیر ہے۔ ہاں، ہاں، اسے کتاب ہے نا۔ مطلب اسی کی شاعری یا گل خان نصیر ہے، بڑے مردم ہیں، ہم کہتے ہیں، ہاں، حوالہ دا، شاعری حوالہ بنتے ہیں، میں دیما تاریخ۔ وہ جنگی داستان ہیں کہ میں گپ جنے باز رہتا، یہ بھی کہ بلوچ مطلب اس کی قصہ شاعری ءِ توکا جنگا چہ پر اور ایک قصہ میں کرتا ہاں، یہ میرے کو میں نہیں، بلکہ دنیا ءِ ہرچ لٹریچر ہستیں، یہ توکا تو یونان ءَ روے، ہومر ءِ کہ استیں ایلیاڈا یا اوڈیسی ءَ وانے، آ ہم کہ استیں، جنگانی قصہ ہیں۔ رامائن و بھارت کہ استیں، آ اودا مذہبی کہ استیں شکل اختیار کتا و مہابھارت کہ استیں 2,20,000 کہ استیں شعری بند آں، آ کہ استیں برچ چو جلدہ کہ استیں آ چھاپ بوتا، و ہمیشہ مرچی آئی مذہبی کہ استیں حیثیت استیں، شاعری بستار ہی حد تک اودا کہ استیں بے۔ ادا میں یک چیزے ڈاکٹر شاہ محمد مری ءِ کوٹ کنگ لوٹاں کہ آئی ءَ عالمی اردو کانفرنس 13 ءَ آرٹس کونسل ءَ جتگ ات، باز شریں گپے جتگ ات۔ آئی گوشتگ کہ مئے کرا، بلوچانی کرا، ہمینچو کہ ٹرائبز بوتگاں، ہمینچو کہ ٹک بوتگاں، قبیلہ بوتگاں، آہانی وتی آفیشل یک شاعری بوتگ۔ وہدے کہ جنگ بوتگاں، سے مردم آ کہ استیں پرائیورٹی دئیگ بوتگاں، آناں پروٹوکول دئیگ بوتگ، باقاعدہ کہ استیں، اے ہر وڑا پاریزگی۔ جنگ ءِ توکا سپاہی گونے، موچی گونے، ہر کس گونے، آ وتی جاگہ، بلے سہیں مردمانی واسطہ وتی کہ استیں کوش ءَ وتی ایر بکنے، اے مردم یکی سردار، دومی کہ استیں تیغ بند، ہما کہ آئی ءَ کرامت ءِ ذریعہ مردم آ زمانگ ءَ تیر و تپنگ ءِ جنگ نہ بوتا، تیگ جنگی، نیزہ ءِ جنگ، زہم ءِ جنگ بوتا۔ و آئی ءِ کرامت ءِ ذریعہ، مطلب، مردمانی عقیدہ بوتا کہ آ کہ استیں وتی کرامت ءَ گوں شانا چشکا کہ مئے کرا انگت ءَ بازیں دمگ ءَ مردماں تیر بند کناں۔ ہمے شک کناں کہ ایشاں تیر نہ لگی، تعویذی چیزے بندنت کہ تو یکی بادشاہ ہما سردار پاریزگی، دومی کہ استیں ہمے تیگ بند، سیمی کہ استیں شاعر۔ شاعر کہ استیں آئی ءِ چمدیستیں احوالاں، آ کہ استیں آئی ءَ ہرچی کہ جنگ ءِ توکا گندگا ایں، جنگ بوگا ایں، کئے تت، کئے شت، چچو جنگ بوت، آ پدا ایشاں گوستیں آؤکیں وہدا وتی کہ استیں شاعری ءِ زبان ءَ ایشاں درج کنت و دیما کاریت۔ یہ زبانی کہ استیں مردماں آ زمانگ ءَ کہ استیں شاعر کہ استیں شاعر گوشگ نہ بوتا، آ شاہ یار گوشگ بوتا۔ بزاں شاہ یار آ کہ استیں حضرت علی بی، امام حسین بی، کجام بی کہ استیں شاہ بی کہ استیں ہمائی یار ای رتبہ، ای مقام کہ استیں آئی ءَ دئیگ بوتا۔ تو بلوچانی کرا مطلب شاعری، اے مشاعرہ کہ ڈاکٹر شاہ محمد مری ءِ گوشگ ءَ کہ مشاعرہ کہ مئے کرا مرچی بوگا یا بوگا، آ زمانگ ءَ مشاعرہ اے وڑ نہ بوتگ کہ واہ واہ کنگ۔ مئے کرا مشاعرہ آنی بلوچانی کرا آئی ءِ داد خاموشی بوتگ۔ اگاں کسے ہبر کتگ گڑا بزاں اے شاعر ءِ بے عزتی کو۔ گڑا شاعر ءَ کہ استیں گوشتگ کہ اگاں کسے گپے گوشتگ کہ اے دریا ءَ کسے کشگ ءَ ایں، گڑا اے دریا کہ استیں وہدے کہ بند ءَ سدی گڑا بیا ایشی دیما تو بدار۔ گڑا مردم سرپد بوتگ، شہ بلائیں گپے دستاں گپتہ پارا گپتہ کہ منا گوشتیں، اے وڑیں گپتیں گپے آ مردا گوشتیں۔ تو مئے کرا مطلب اے وڑیں چیز مطلب باز است کہ ما آہانا گوشت کنیں کہ انوگیں وہدا شاعری ءَ ما سرپد بنت کہ آ درجہ یا مقام آ وڑا کہ وانندگیں زمانگ ءَ آہگا مردمانی توکا ذہنی تبدیلی آہگا، بلے چونکہ ما وتی بلوچی یا دگہ دنیا ءِ تہا شعری چاگرد ءِ تہا شاعری ءِ کہ حیثیت ءِ آ وڑا نہ ایں۔ مئے کرا بازیں انچیں شاعر استاں کہ آہانا کہ استیں بلوچی زبان ءِ ہمت کتا، آہانا کہ استیں سکین داتا، آئی توکا واجہ جی آر ملا، مبارک قاضی، بشیر بیدار، بشیر بیدار وڑیں مردمے ءَ 80 سال ءَ برز انت، بلے آئی ءَ کہ استیں ما وتی سوسائٹی ءِ تہا وتی سلام ءَ مشکور ایں۔ چارگ ءَ مطلب ما شاعر کہ استیں وڑیں مردمانی چارگ ءَ نہ رویں۔ آہانا دیوان دے گا، خدا آئی ءَ طرف ءَ دیوان دے گا۔ سید ظہور شاہ وڑیں مردم کہ آئی ءَ کہ استیں شاعری بوگ ءَ ابید کہ استیں آئی ءِ زبان ءِ سرا ہمچو دسترس بوتا۔ آئی ءَ ہما کہ استیں متروکیں لبزاناں شوہاز کتا، آورتا و 26 سال ءَ خدمت کتا و کتاب آورت۔ آئی ءِ یک کتابے کہ است اگر شما دست بہ بوان گزت وا، آئی ءِ توکا بلوچ شاعری ءِ دروشم ءَ، منظوم ءِ دروشم ءَ کہ است آئی ءَ بلوچ ءِ کہ است ایکرا، بلوچ ءِ کہ است شاعری، بلوچ ءِ کہ است راجمان، سیاست، آئی ءِ تاریخ، آئی ءِ لڈ ءُ بار، ہمے کہ است کتاب ءِ دروشم ءَ کہ است منظوم وڑے ءَ کہ است آورتا کہ است مئے دیما سر کتا۔ مارا تک رسینتا۔ السلام علیکم۔ سلام۔ ہمے وڑا کہ است، مطلب، جنین آدم ءِ حیثیت یا اہمیت شاعری ءِ ذریعہ مارا مئے کرا کہ است، مئے سوسائٹی ءَ مطلب جنین ءِ قد آئی ءِ کہ است مرچی پدا مطلب ما نعرہ جنیں یا ما مطلب بلوچ ءَ انچوش مطلب ظاہر کنیں کہ بالکل پورے نظام بلوچ ءِ سوسائٹی ءِ توکا، معاشرہ ءِ توکا جنین آدم ءَ کہ است آ مقام نیست۔ کئے گوشی مقام نیست؟ کئے گوشی نہ بوتا اے کرا؟ تئی تاریخ، تئی ہسٹری کہ است، چہ بازیں کہ است مثال استاں کہ چونکہ تئی کرا شاید ہسٹری ریٹن لا نہ اتکا، شاعری دروشم ءَ سینہ در سینہ اتکا، رند ءَ مردمانا پدریچہ کہ است۔ دگہ ہمے وڑیں قصہ کہ سید ہاشمی ءِ یکیں شعر کہ است، آ پوریں قصہ ءَ کہ است ظاہر کا۔ سید ءِ شعر کہ دانکہ پہ سمیاں پیداک نہ بیت دودائے، پہ تئی دوداہاں کدی بیر گریں بالاچ۔ مطلب ادا سمی یک جنی آدمے۔ آ کہ است آئی لوگ واجہ بیران بی۔ آئی لوگ واجہ کہ است، بچار ہوتا یک باز مزنیں چیزے کہ ہمے لوگ واجہ کہ استیں وتی وصیت ءِ تہا کہ استیں نوشتہ کن کہ منی ہمینچو کہ استیں مال استاں، ہمینچو آ زمانگ ءَ مال چی بوتا مردمانی کرا؟ 10 پس بوتگاں، 200 پس بوتگاں، یا کہ 50 لوگ بوتگاں۔ بلے اے بلائیں سرمایہ بوتا، ہر کس کرا لوگ پسند بوتا۔ آ کہ استیں وتی وصیت ءِ تہا رمضان صاحب، مطلب، جنین آدم ءَ وتی لوگی ءَ کہ استیں وصیت کت کہ منی مرگ ءَ چہ پد منی مال کہ استیں منی جنین آدم ءَ۔ گڑا جنین ءِ چون حیثیت، چون بستار بی منی چے سوسائٹی ءَ چون نہ بیت؟ آ مرد بیران بیت۔ بیران کہ بیت گڑا ہما مردے کہ استیں زاگ پارسا تو بریلی فائدہ بنت کہ من شعرانی توکا ظاہر ہے، تیرچار نوشتہ، نوشتہ گوشگا نہ، بلکہ زندگی ءِ استاں، شعرانی سرچون استاں، کتابانی استاں، حوالات استاں۔ آ مردم جاہ جنت کہ است کایا کہ مئے حصہ بدے، مئے بارہ بدے، ما مردے کہ سیاد و وارث ما لوگ واجہ چہ تنگ کرا۔ اے چو گور وڑا اے لڈیت کہ استیں بالاچ کہ استیں کماش بیت، اودا حسن، ہماہاں کہ استیں آپ بیچا کہ جامع۔ گڑا دودا کہ استیں بیران بی چیزے وقت پد کہ استیں بالاچ اور دودا، دودا چو۔ دودا و بالاچ کہ استیں کسان با، بلے بالاچ دودا مستر بی۔ گڑا یک وہدی ہما مردم کاینت، پدا ہمیشانی آپ بیچا، ایشانی دلوتاں سردیاں براں، گوکاں، ہمیشاں یا چیزاں، ایشاں براں۔ دودا کہ استیں نوک سوریں، یہ ہفتگی دو روچا کہ استیں، سہ روچا کہ استیں، پیسر یا ہفتگی یا ماہ یا دودا جنین آدم تمام رکھتا۔ مات رو وتی ورنائیں سالونکا گوشی کہ آ مرد کہ میاراں جلاں نیمروچا نوب سن کناں۔ مئے کرا مطلب باہوٹ ہے، میار ہے، مطلب شاعری بچا چچو ترا سکین دے گا، مطلب بلوچی شاعری تئی مطلب سوسائٹی چو ظاہر کر رہا ہے۔ جنین آدم کردار ہے۔ مات کہ استیں وتی سالونکے چکا کہ استیں پادشاہ، تو ادا نشتے بنگا بروٹ ہے، جنین کسا کسا وقت لگے، تو ادا میار ہی داشتا۔ میار مئے کرا مطلب بات روز جانے، میار باہوٹ یہ بلوچ ہے، کہ استیں مطلب انچیں چیزاں کہ آ وتی ساہا داں، جانا داں، بلے آ کسے وتی میارا چیا۔ یہ مرد پاک ہے۔ سالونکی جاگہ کہ استیں پاک ہے، یہ کستریں برات بالاچ ہے، یہ رندا کبھی کسان بی، 12 سال، 13 سال عمر بی، برات کی میار۔ مات کہ استیں گوشی کہ تو من ما اگر شاد نہ تو تو کہ استیں وہدے روے و یا تو تیر ورے، وتا جنائن ہے، یا تو مالاں پس گرے۔ مطلب، ہر گوں اے گپا کہ استیں، مات گوشگا۔ وہدے کہ استیں، دودا کہ استیں، وہ تا جنگ بی انچو گوشن کہ گرما کا، گرما پا، منگو پیر کہ استیں واقعہ بی۔ تو پدا کہ استیں، یہ برات کہ استیں، دودا، بالاچ کہ استیں، مزنیں مدت یا آ وتی کہ استیں، سردار نقیب ء گوما مزنیں مدت ء سندھ ء روان تاں مزن بی، بی۔ یا باز بزگی کاٹی، باز پد کسے وتی برات ء میراث ء۔ بلے گپ اش انت کہ ادا مات ء مطلب، ادا بلوچ ہما کسے سوسائٹی ء اے شاعری ظاہر کنگ ء انت کہ جنین آدم ء کرد مطلب چی انت؟ مطلب تئی عام مردم ء بزگ و ظلمان و ہما کہ آئی ء وس نے، کس نیست، آئی ء کس نے، مطلب قدر و مقام و منزلت چی جاگہ چی۔ دگہ ہمے وڑیں قصہ ء کس نے میں کہ باز وڑیں قصہ باز استاں کہ چونکہ میں قصہ ء واسطہ جنگ تاکہ ما شاعری ء گپا کائیں، گڑا شاعری میں ابید چہ قصہ ناسرجم بیت، پرچہ کہ آ گوں شاعری ء ہمگرنچ انت۔ مئے ہسٹری گوں ہمے شاعری ء گوں ہمگرنچ انت۔ بلوچ ہسٹری گوں ہمے شاعری ء۔ دگہ مردے بی کمبر کہ استیں، اے پت ء نام کہ استیں سلیمان بی، آ بنت و دہان مردم بی، سراوان ء نیمگ ء۔ آئی ء کہ استیں مات ء نام سلطان خاتون بی، باز بہادریں جنینے بی۔ لہتے مردم ہر سال رونت آ دمگ ء ہمے وڑا کہ استیں سونگ گراں، ٹیکس گراں۔ مردمان آگا، آ زمانہ زر زمانہ نبی، مردمان پساں براں، داناں براں، ناہاں براں۔ گڑا باز مردمان کرا کہ نبی، آ مردمان آوار جناں براں۔ آوار مطلب اغوا کنگ۔ آ مردمان براں۔ گوشن تو کہ جنین آدمی مان بی گو۔ یک جنینے مان بی گو، جنین راہ دستا چہ لگوشی۔ اے جنین آدم کہ استیں جگری کیت، کمبر میتگا کہ بنتا، گڑا آ ایشی کو دزبندی گا تو ما تئی گوں دستبندی کناں کہ اے مردم کہ آوار جنگ بیتگ، ایشاں کہ گناہ و میارے و نی، ایشاں کسے سونگ نہ داتا، ایشاں کسے مالیات نہ داتا، ایشاں پد بجن۔ مات گڑا اشی پدا کہ استے، کمبر مات کہ استے، باز زیبائیں کہ استے، وڑیا یک شعری کہ استے، وتی چکا سکین دنت و گوشیت، چک کہ تیار بی روگ ءِ ہاترا۔ بلے، مطلب، مات ءِ ادا مزن جگری ءَ بچار کہ آ وتی چکا چی سکین دنت و چی گوشیت۔ من بازیں شعر کہ اس لفظ گران ءَ من جوڑ کناں کہ آنی مانا ہم دوست۔ مات وتی چکا گوشگا انت، او بچ منی، بچی منی، او جان منی، جانیگ منی، میر کمبرو دنگیں ملوک، بچی منی چمے چراگ، او چمے چراگ زردے مراد، شیر ترا پہل انت بچ منی، شیر پہل انت ترا۔ اے بلوچ ءِ کرا شاعری ءِ بندات ظاہر بیت۔ دگہ قوم ءِ کرا مسئلہ، بلے بلوچ ءِ کرا باز مزنیں چیزے۔ مات ءَ اگر گوشت بچا شیر تو فلاں کار ءَ، منی شیر ترا پہل نہ انت۔ من وتی شیر ءَ ترا پہل نہ کناں، گڑا چک کہ است وتی دست ءَ داری نہ رو، آ کار ءَ نہ کن۔ آ زندگیں تک ءَ کار ءَ نہ کن۔ چونیں مات ءِ وتی شرف ہے۔ بلے ادا پیسرا آئی ءَ کہ است وتی چکا گوشگا کہ منی شیر ترا پیسرا چہ پہل نہ۔ تو بس تازہ مقصد واسطہ روگا، منی نیمگا چہ پہل ہے۔ تو اربا کہ تو جنگا روئے، بزاں ہر وہدی کہ تو جنگا شتے، جنگا جنے واتر کنے، تئی بندیگ بیاں، بر پدا گندے کہ تئی ہمے مردم کہ قیدیاں گندے واپس بیاں، نندنت منی کلے دپا، منی لوگے دپا ننداں، دیوان من شاہی کاپر، شاہی کاپر چیرا دیوان کناں، لوگان دیوان مزنیں کاپر بوتگاں، کاپر۔ بندیگ گوش و کند کناں، وت موتا کنداں، گپ جناں، تئی کوش ءُ توسیپ ءَ کناں۔ و جنگ بوتگے، کشگ بوتگے، انگت ءَ کنداں توسیپ کناں، اے واسطہ تئی توسیپ ءَ کناں کہ تو شریں مقصد ءِ واسطہ جنگ بوتگے۔ مات گوشگا انت۔ و پیراں دوبر ورنا باں، ما اگاں پیراں من دوبر پدا ورنا باں، و قبرا پہ حال و وت براں، قبرا کہ وت ترا کل کنگا، قبر کنگا بریں، گڑا ما حال و جناں، گریوان نہ بیں، حال و جناں بیں روان۔ موتکے بدل نازینک جناں، ڈول و دماما ساز کناں، چاپ و ہلو ہالو کناں، ہپت روچ ءَ شات کاں۔ ہپت روچ ءَ مطلب چہ ما شات کاں۔ مرچی ہم کہ است مئے کرا شاعر ءَ وتی چاگرد ءِ کہ چست و ایران پیشدارگ ءِ ہاترا اے سک باز مزن ایں۔ من یلہ وہد نہ بی کہ من شہ پورے نہ بواناں، من سرسری لہتے چیزاں بواناں۔ بلے ایشی چہ پیسر بغیر قاضی صاحب یک شعرے کہ آ ما ایشی قاضی صاحب ءِ شعر کہ است وتی 80 ءِ زمانگ ءَ، قاضی اولی کتاب سرنوشت کجا سال ءَ واسطہ چاپ بوتا؟ 82، 85 ءَ چاپ بوتا۔ ہما زمانگ ءِ قاضی صاحب ءِ کسیں شعرے، بلے تو ادا شعر ءَ بچار کہ آ شعر مرچیگیں وہد ءَ تو ایر کنے، آ ترا کسے ہما آدینک ءَ پیش دارگ ءَ انت۔ وتی دمگانی، وتی علاقانی شاہی زندگی ءَ کہ شاہی زندگی ءِ توکا ما بازیں چیزاں کسیں کار ما سما نہ کنیں۔ بازیں چیزاں وتی مارت نہ کنیں، محسوس کت نہ کنیں۔ ما اگاں مارگ ءَ بلگیں، بجلی شتاں۔ ما اگاں فکر کنگ ءَ احساس ءَ بلگیں، آپ نیست۔ کمو جیڑگ ءَ بلگیں، گیس نیست۔ بازیں مطلب جیڑہ شہری زندگی ءِ توکا۔ بلے قاضی کسیں، آ وتی کسیں، وتی دمگ ءَ، وتی کسیں ہما علاقہ ءَ، آئی ءَ کسیں شاعری زبان ءَ کسیں چو بیان کن، آئی ءَ چو ظاہر کن، وتی سوسائٹی ءَ، وتی سماج ءَ، وتی ہما علاقہ ءَ۔ چہ تو امیجن بکن کہ یک بازارے، یک میتگے، سجہیں مردماں لڈتہ، درست شتگ انت۔ ایوکا لہتے بان انت، لہتے لوگ انت، بس دلوت، مردم ہم ہچ نیست انت۔ ایوکا موسم ءِ مرگانی توار انت، یک مردمے پشت کپتگ۔ یک مردمے پشت کپتگ۔ اے یکیں مردم من سرپد باں، اے ہما مردم انت کہ آ منی تئی کہ استیں گوستگیں ربیدگاں شوہازگ ءَ انت۔ منی تئی ہما چیز کہ بلوچ ءَ ہمگرنچ انت، ہماہاں شوہازگ ءَ انت۔ مطلب، اے شاعری ءِ کہ استیں اہمیت انت، اے سکین انت کہ آ وتی مردمان توئینگا کہ ہچ پشت نہ کپت، آئی نیست، اے بوت بلکہ یاد بکن کہ اے چیز بوت بلکہ ترا یاد ہے رمضان بلوچ صاحب کتاب ما کسے ما اچھا، ایتا لوکا اے جاگہ کسے اے دمگا اے کہ بوما ادا کسے میگا دا کتاب اے چیز بوت۔ اے چا ہسٹری مارا پیش دارگا، بلے باز جاگہ شاعر ہم کسے ہسٹورین کارا کہ کسے آترا چیزاں پیش داری۔ قاضی ہے۔ قاضی ءِ شعر کہ ستکگیں شہر ءِ گڈی بنیاد انت۔ شہر ستکا یک مردمے پشت کپتا، آ کسے آئی ءَ گوں مخاطب ہے۔ ستکگیں شہر ءِ گڈی بنیاد انت۔ تو کجام اوستا زندگے باریں، کئی شوہازا تو چم راہ؟ راز چی انت تئی نندگے باریں؟ لڈتگ کلیں ہلک و بازاراں، ترمپ پہ بے نامیں منزلے برتگ۔ ہچ نشان نے، منزل نے، مردم شتاں۔ دور سریں راہ ءِ دیگریں ہمراہ، بے پدیں پگرانی پدا کپتگ۔ ہما کہ مئے مردم اتاں، ہمراہ اتاں، پگرانی پدا، دور سریں پگرانی پدا گار بوتاں۔ ماوشیں پدا چچو زیبائی ءَ پیش دارگا کہ چی بوتا ادا؟ ماوشیں کاڑ و پلگدیں ورنا، کلیں سالونک و ٹیٹلیں ورنا۔ ماوشیں کاڑ و پلگدیں ورنا، کلیں سالونک و ٹیٹلیں بانور، رپتگ انت وہد ءِ ننگریں آرا۔ برتگ انت، بزاں برتگ انت۔ ٹیہل و سید و آسک و گڈ و گور، ٹیہل ہم کسے آسک ءِ سید ءِ ہمشانی نسل ءِ کسے۔ ٹیہل و سید و آسک و گڈ و گور، اے درست کتگ۔ تو تنی وہدی نشتگ و چارے، تو تنی وہدی نشتگ و چارے، نشتگیں بان و شنگ بادگیراں، گیر ترا کاینت گوستگیں نوبت، کورگیں کل و کل گوں شاگیں منگیراں۔ کورگیں کل گوں شاگیں منگیراں، پاد ءَ پاد ءَ کہ سران شپ۔ لاسکیں استاراں ترپک زرتگ۔ چہ ما گوشیں کہ فیض احمد، فیض احمد، ہچ شک نیست۔ راز ہم تئی کرا کسی بنائے۔ بلے مئے کرا اے مردماں پدا گوشت کہ چاگردی آ وڑا کسے بستاریں، آ وڑا کسے ادارہ، آ وڑا کسے ادارہ۔ ادا قاضی کے لکھا کرتا۔ قاضی منا، ترا، ورنا، نوجوان، تماشا، درست کا کسے بستار، کسے یہ بستار، یہ بستار، یہ بستار۔ کجا؟ افغان صاحب لاپتہ شہر کا سراغ ہے، چیا کسے کرپشن شوہازی کہاں ہے، نبشتہ درست۔ بلے رمضان صاحب کسے کے شوہاز کا، بارے قاضی کے شوہاز کا، بشیر بیدار کے شوہاز کا، سید ہاشمی کے شوہاز کا، اے مردمان کے شوہاز کا، اے گوشگا۔ پادا پادا کہ انسران شپ، لاسکیں استاراں ترپک زرتگ، جی زرے سارتیں کوش کشان، دریائے گوات کشان، شپ بوئے پلاں ہم زرگ زرت، دوچ پندولا، میزا میزانا ماہ سر کشتا، بلے چو جنوزام گریتگیں چماں۔ زندمان سوگیگ، مرگ پرسیگ، سوپگیں شام ءِ گریتگیں چماں، ستکگیں شہر ءِ گڈی بنیادم، مرتگینانی منتگیں مارم، یا منی آسونکاں بزور پہکن، دیگر ءِ بام ءِ گریتگیں چماں۔ اے کہ است، اے منی ہیال ءَ نوں ایشی ءِ ضرورت پش نہ کپت کہ ما شاعری ءِ جند ءِ بابت ءَ گپ بجناں، آئی ءِ کہ است پژدر ءَ برواں، چونکہ بلوچ ءِ چپ ءُ چاگرد ءَ ترگ ءَ تو اے باز مزنیں کہ است نبشتانکے ءُ مئے شمئے وہد دوستانی شمئے خدمتی انت۔ ءُ منا کہ است باز وشی بوت کہ منی کشا یک رندے پدا مئے استاد، مئے سنگت، مئے مستریں برات واحد کامرو صاحب، واجہ رمضان صاحب، عیسیٰ صاحب، واجہ محمد رفیق صاحب، محمود، واجہ خان محمد غلام، خان صاحب غلام، واجہ زامن، ما شما درست کس کہ اگر شما منا گوش داشت، دلجمی گوما گوش داشت، شما دل جولانکی ءَ گوں منت واراں۔ ءُ منا چہ منی زانت، منی فکر، نہ من ہسٹورین آں، نہ من تاریخ زانت آں، نہ کہ ادب ءُ لبزانک ءِ سرا منی نگاہ است، نہ کہ من شاعری زانت۔ اے لہتے لبزاں کہ من نبشتہ کناں، دو سے چار کتاب نبشتہ کناں، ایشی ءَ کسے شاعری کت، ایشی ءَ نہ کت۔ من سرپد باں کہ ما ہمے راہ ءَ گام جنان ءَ، یک رندے پدا شما منت ءَ گراں۔ پیکر بلوچی۔